صحاح ستہ دیاں مستند احادیث، مشکوٰۃ المصابیح، جلد ثانی، باب فی المعراج، صفحہ 527، 28، 29 اور 30 توں۔ حدیث پاک دے راوی ہن حضرت قتادہ، او حدیث گھندن حضرت انس ابن مالک توں، اور او حدیث گھندن مالک ابن صعصعہ توں۔ آپ فرمیندن، ان نبی اللہ، بے شک اللہ دے نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم، حدثہم، سرکار نے خود آپ حال ݙتے۔ سبحان اللہ۔ محبوب نے خود آپ حدیث بیان کیتی ہے صحابہ دے سامݨے۔ عن لیلۃ، سرکار اوں رات دا حال صحابہ کوں سݨائے، جیڑھی رات رب نے یار کوں عرشاں تے سݙوائے۔ سبحان اللہ۔ جس رات اللہ نے محبوب کوں عرشاں جہاناں دی سیر تے سݙوائے، محبوب جیں ویلے واپس آئن، سرکار نے ہوں رات دا ذکر، تذکرہ اور او واقعہ حضور نے اپݨے غلاماں کوں سݨائے۔ اور محبوب نے حال ݙتے، فرمایا، انا فی بیت ام ہانی، وربما قال فی البیت، وربما قال فی الحجر۔ نبی سائیں فرمائے، ساکوں معراج اللہ نے اوں رات کرائے کہ جس رات میں مصطفیٰ ام ہانی دے گھر مہمان ہامی۔ ام ہانی مولائے مرتضیٰ شیر خدا اسد اللہ الغالب دی ہمشیرہ، ساݙے پاک نبی دی چچا زاد بہن، ابو طالب دی بیٹی ام ہانی، معراج والی رات سرکار مہمان ہن اور ام ہانی محبوب دی میزبان ہن۔ اور ام ہانی پرنی ہوئی، شادی شدہ، آپ دا گھر ہا پیا مکۃ المکرمہ کولوں کجھ فاصلے تے ہک وستی ہئی، ہک ویہڑا ہا، ہک چک، ہک علاقہ ہا، جیندا ناں ہا شعب ابی طالب۔ مکۃ المکرمہ توں کجھ فاصلے تے ہک بستی، ہک ویہڑا، ہک علاقہ شعب ابی طالب۔ اس شعب ابی طالب دے اندر ام ہانی دا گھر، تے معراج والی رات سرکار ام ہانی دے گھر تشریف فرما۔ اور ام ہانی رضی اللہ عنہا نے ساݙے محبوب آقا نامدار کوں ہک الگ کوٹھا، روم، حجرہ محبوب کوں مہمانی واسطے عطا کیتے۔ محبوب کلہے تن تنہا اوں کمرے وچ جلوہ گر، اندازہ تھیندے، ڳویڑ تھیندے جو موسم سیالے دا ہا۔ موسم ہا سردی دا، موسم ہا پوہ پالے سرد سیالے دا۔ سرکار اوں کمرے دے اندر، اوں روم اور کوٹھے تے حجرے وچ کلہے آرام فرما، اور محبوب نے غالباً اندر توں کونڈی وی لائی ہوئی ہئی۔ سرکار نے در بند کیتا ہویا، اندر توں کونڈی لڳی ہوئی ہئی۔ حضور فرمیندن کہ اذ اتانی آت، اچانک ساݙے بارگاہ وچ آ پہنچے آوݨ والا۔ نعرۂ تکبیر۔ اذ اتانی أی ہو جبریل، یعنی تمہیداً عرض کراں کہ رب تعالیٰ نے جبریل امین کوں فرمایا، جبریل جا، مصطفیٰ دی بارگاہ وچ ساݙا یار پئی ستا، اوکوں اٹھا۔ میں رب دا سلام ہی پڄا، ساݙا سنیہا سݨا، ان اللہ اشتاق الی لقائک یا محمد، محمدا، میں رب کوں تہاݙے نال ملاقات دا اشتیاق ہے۔ میرا سلام وی پڄا تے محبوب کوں عرشاں توں گھن آ، جہاناں دی سیر کروا۔ حضور فرمائے، رب پٹھے جبرائیل کوں، نال جبریل آپ وی سفر کر کے آئے، ساݙی سواری واسطے ولا سواری وی بہشت توں گھن آئے۔ أتيت بدابة دون البغل وفوق الحمار۔ حضور فرمائے، خچر توں قدے وچ گھٹ، گݙے توں قدے وچ ودھ، درمیانی جسامت رکھݨ والی ہک سواری بہشت توں جبریل گھن آیا ہا، یقال لہ البراق، جیکوں براق آکھیا ویندے۔ آسمانی بجلی کوں آہدن برق۔ او ول ہوندے کولوں بݨی ہے براق، بڑی تیز رفتار۔ ایسی سواری، الابیض لون، کلر، رنگ ہا جیندا چٹا۔ چٹے رنگ دی سواری بہشت توں گھن آئے جبریل یار دی چڑھی واسطے۔ آ پہنچے جبریل محبوب دے دروازے تے، پر سرکار آرام وچ ہن۔ محبوب اندر کنڈی لا کے ستے ہوئے۔ جبریل واسطے امتحان ہے کہ یار کوں جڳاواں کیویں، ستے مٹھل منٹھار کوں اٹھاواں کیویں۔ اگر آواز ݙیندا، ہوکلا مریندا، تے یار دے بارگاہ وچ آواز اچی تھیندی ہے، تے لا ترفعوا، آپ پچا ڳئے۔ ایمان والو، اپݨی آوازاں نبی دی آواز توں اچا نہ کرائے۔ لا ترفعوا وی خود پچا ڳئے۔ اگر ہوکلا مریندے، سݙ مریندے، آواز ݙیندے، تاں او وی گوارا نہیں تھیندا۔ اگر دستک ݙیندے، ہتھ نال در کھڑکیندے یا کہیں چیز نال دروازہ کھڑکیندے، آواز پیدا تھیندی ہے۔ ہݨ اوندے واسطے امتحان ہے کہ یار کوں جڳاوݨا وی ہے، نال ادب کر ݙکھاوݨا وی ہے۔ الفاظ ہن حدیث دے، فرج سقف بیتی، گویا جبریل نے رب کوں عرض کیتے، ربا ستا پئی یار، کنڈی بند ہے، کیویں جڳاواں سرکار کوں؟ رب دے طرفوں پیغام پہنچے جو چھت کوں سوراخ کر، اوں سوراخ توں داخل تھی، پڄ ونڄ یار دی بارگاہ وچ۔ حدیث آہدی ہے، فرج سقف بیتی، کہ نبی پاک سرکار دے اوں کوٹھے دی چھت کوں سوراخ کیتا ڳئے، سوراخ ہئی نکڑا جیہاں۔ آوݨ والا ہئی جبریل، سئیں جبرائیل، لہ 600 جناح، جیکوں رب بخشن 600 کھمب۔ اگر او کھمب پر کھول ݙیوے، زمین یکی لک ونڄے۔ اتنی عظیم الجثہ، اتنی وݙا جسم رکھݨ والا فرشتہ، جیں ویلے آ پہنچے سئیں دے دربار وچ، چھوٹا جیہاں بݨ ڳئے، سوراخ توں داخل تھئے، ساکوں کہتر عقیدہ ݙسائے، اوئے سوہݨا سݙی دربار تے۔ سوہݨا سݙی دربار تے، ٹریں نہ ٻانہاں الار کے، منت نہ لئیں سرکار تے، منت اوندی جئیں چا سݙائی۔ دلڑی کیہاں نت سوز لئی، آساں نہ بند تھیسی چنڳائی۔ جیڑھا ہک نیت تھی ہک ویندے، جیڑھا سئیں دے ناں توں وک ویندے، اوئے پاݨی سدا وہے جھک ویندے۔ رحمت کوں جئیں دی موج آئی، دلڑی کیہاں نت سوز لئی، آساں نہ بند تھیسی چنڳائی۔ تے سئیں کہتر دی ول اے والی رباعی وی چس آلی ہے۔ فرمیندن، دلڑی نہ ݙر تکڑی رہیں، ثابت قدم جکڑی رہیں، ہوں ہک دی سنگت پکڑی رہیں۔ اوئے جیڑھا تلکیاں ڳیا ماریاں، دلڑی دے چھوڑ مجھاریاں، ایویں اوکھے نبھدن یاریاں۔ جبریل امین آ ڳئے۔ محبوب تک پہنچے چھوٹے جیہے سوراخ توں، ٻہوں وݙے جسم والا اتھاں نکا جیہا بݨیا کھڑے۔ ڳیا ودے 1.5 فٹا۔ جناب، میݙا اتنی قد ہے، میں اتنی ہاں جتنی نبی آ، پڑھیندے مرنی نہ آکھیا کر۔ ایں آکھیا کر، حقیقت محمد دی پا کوئی نہیں سڳدا، اتھاں چپ دی جا ہے۔ عقیدہ رکھ، کوئی عقیدہ رہے، عقیدہ ایسی او وݙے بھرا جتنی ہاں۔ جیویں علاقے دا چوہدری اوہو جتنی ہا۔ اے نبی کوں منے یا چوہدری کوں منے؟ نبی کوں ایں من جو اے آکھ، سبحان اللہ ما اجملک، ما احسنک، ما اکملک، کتھے مہر علی، کتھے تیری ثنا۔ گستاخ اکھیاں کتھے جاڑیاں، اس صورت نوں میں جان آکھاں، جانان کے جانِ جہان آکھاں، سچ آکھاں تے رب دی میں شان آکھاں۔ جس شان توں شانہ۔ ڳالھ کیتی کر، جیڑھے عقیدے وچ ہے تول۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیندے عقیدے وچ ہے تول، تے جیندی مذہب تے مسلک وچ ہے پھول، اوکوں ویلے تے چھوڑ۔ تے جتھاں ہے جند گھول، اݙاہیں سنھے تعلق جوڑ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت۔ جبریل امین پہنچے، ساݙے سئیں تاجدار بریلی الوائن۔ آپ فرمیندن، حرم کی زمین اور قدم رکھ کے چلنا، ارے سر کا موقع ہے وہ جانے والے۔ اعلیٰ حضرت فرمائے، ونڄݨ آلا یار دی نگری، پیریں دے دے بھر تاں ٹردے سارے جہان اچ، اے یار دی نگری تاں سر دے بھر ڈھائے۔ فرمایا، اتھاں سر دے بھرنے آ، پتہ لڳے عاشق آ ڳئے۔ نبی دا نوکر تے دیوانہ جبریل آیا لاتھے چھوٹے جیہے سوراخ توں۔ ونڄ پہنچے محبوب دی بارگاہ وچ، محبوب کوں ونڄ جڳائے۔ حضور فرمیندے نے، انا بین النوم والیقظہ یا کنت بین النوم والیقظہ۔ فرمائے، جبریل جس رات ساکوں گھن آوݨ واسطے آئے، ساکوں نیوݨ واسطے آئے، فرمائے، ہوں رات اساں نندر ہاسے، پر ہاسے کچی نندر اچ۔ اساں سمجھے کچی پکی نندر، نہ نندر ہاسے نہ جاڳدے ہاسے۔ نیند اور بیداری کے درمیان میں تھا میں مصطفیٰ۔ ڳالھ سمجھے؟ فرمایا، اساں ہوں ویلے کچی پکی نندر اچ ہاسے، جبریل آ ڳئے۔ اور حضور دا فرمان ہے، تنام عینای ولا ینام قلبی۔ فرمایا، ساݙا اکھیں بند وی ہوون، دل ساݙا کائنات کوں ݙیہدے۔ جبریل آ ڳئے، محبوب کوں جڳائے، حضور اٹھن، بیدار تھئن۔ اوں فوراً آکھے، ان ربک یسلم، سئیں رب پیا آہدے السلام علیکم۔ کیا بات، جیں جو رب سلام بھیجے۔ ان ربک یسلم علیک، بے شک آپ کا رب آپ کو سلام کہہ رہا ہے۔ تے نال رب پیا فرمیندے، یقول لک، وہ خدا آپ سے کہہ رہا ہے کہ محبوب، میں آپ کی ملاقات کا اشتیاق رکھتا ہوں۔ میں شوق نہیں کر سکدا جو ساکوں تہاݙی چاہت، اساں چاہت دا معنی نہیں کر سکدے، جو متشابہات جو لفظ آندن، او تاں ساݙا علم ہوݨی مک ویندے، پچھے لفظ کوں الا کے سہارا گھندے ہیں۔ سمجھ تساں ڳئے وے جو جبریل کیا کہ محبوب، رب تہاݙی ملاقات دے اشتیاق اچ ہے۔ حضور فرمایا، اساں تاں خوش تھئے ہیں جو یار سݙوائے۔ خود رب العالمین ذات غفار۔ حضور فرمیندے، اساں بیدار تھئے ہیں، اساں بستر کھٹڑے کوں چھوڑ کے ول اساں کنڈی کھولی، اساں ٻاہر آئے ہیں۔ اور توضأت، حضور فرمیندے، ول اساں وضو تازہ کیتے۔ بعض روایات ہن کہ وضو اتھائیں تازہ تھئے، بعض روایات ہن حضور نے دروازہ کھولے، سرکار نے فرمایا جبریل کوں اپݨی سواری گھن آ، یار دی نگری کولوں منڈھ ٻدھے ہیں سفر دا۔ بیت اللہ شریف، خانہ کعبہ، شالا ہر سکدے کوں خدا ݙکھاوے۔ بیت اللہ، خانہ کعبہ دے قریب آ ڳئے، مقام ہجر تے سرکار آ ڳئے۔ جبریل نے سواری کوں کھڑائے، زمزم دی کنی کنارے تے نکر دے اتے محبوب کوں گھن آئے۔ آہدے، سئیں رب پیا فرمیندے، ذرا محبوب کوں سمھا، زمزم دے پاݨی نال یار کوں وضو کروا تے نال غسل کروا۔ حضور فرمایا، اساں زمزم دے کنویں دی کنی تے سم ڳئے ہیں۔ جبریل امین نے اپݨی انگلی دا اشارہ کیتے، شق ما بین ہذہ الی ہذہ۔ حضور فرمائے، ساݙی نحر توں ساݙی صغریٰ تک، اے صاع ہے، صواع نہیں، صغریٰ، ناف توں گھن کے، مطلب اے گردن کولوں تلے تک جبریل نے محبوب دے سینے پاک دا شق کیتے، یعنی محبوب دا سینہ کھولیس۔ اور أتيت بطست من ذهب مملوء إيمانا وحكمة۔ ایں ڳالھوں محبوب دا سینہ کھولیس جو ہک نوری ٹرے چا آیا، نوری تھال پرات گھن آیا، مملوء، او بھری ہوئی ہے ایمان تے حکمت دے خزانے نال۔ جبریل آکھے، سئیں رب تہاݙے واسطے اوں جہانے دی سیر توں پہلے تحفہ بھیجے۔ اوں جبریل نے پورا تھال یار دے سینے دے حوالے کیتے۔ ولا غسل قلبي بماء زمزم، ماضی مجہول دا صیغہ۔ فرمایا، ساݙے قلب کوں غسل کیتا ڳئے ماء زمزم دے نال۔ ول اس توں بعد جبریل نے ول قلب اطہر اتھائیں رکھے۔ ول اس توں بعد جبریل نے انگلی دا اشارہ کیتے، نہ پھٹ ہئی، نہ زخم ہا، نہ نشان ہا۔ جیویں واہ واہ ہا سینہ، اونویں واہ واہ ہا۔ شق صدر تھی ڳئے۔ اس توں بعد او طست من ذهب مملوء إيمانا وحكمة، او وی محبوب دی امانت حوالے تھی ڳئے۔ حضور فرمیندن، ہݨ اساں ول اٹھی ٻیٹھوں۔ جبریل آکھے، سوہݨا ہݨ کرم فرماؤ، سواری تے سوار تھیوو۔ ماضی مجہول دا صیغہ ہے، حملت على الدابة، کہ مجھے دابہ پہ سوار کرا دیا گیا۔ اے اردو والے ڄاݨن۔ فرمائے، جبریل نے ول ساکوں چائے تے توڑ ٻلھائے۔ جبریل نے میں مصطفیٰ کوں چا تے ساکوں سواری تے ٻلھائے۔ ول واڳاں مہاراں رسے آپ پکڑینس۔ ہݨ محبوب دی سواری الی سوئے ذات باری من المسجد الحرام۔ قرآن آہدے، سبحان الذی، پاک تاں ہے اوہا ذات جئیں اپݨے ڄݨے کوں آپ سیراں کروائے۔ الذی أسریٰ بعبده لیلا، کہ جس نے اپنے عبد خاص کو رات کے تھوڑے سے حصے میں سیر کرا ڈالی۔ ہݨ سواری محبوب دی معراج والے پاسے، سیر والے پاسے روانہ تھیندی پئی۔ منڈھ، آغاز، افتتاح، شروع سفر تھیندا پئے من المسجد۔